اینو نا سرحال ننا غلطی آن توننگ اور اوڑتون اوار اصل سرسہبی۔ مہربان، ہرا وخت کہ غلطی آن کہ ارے انسان ارٹمیکو انسان ءِ تورے، یقیناً کہ ارے ای پاوہ کہ او سرسہب اوڑتون اوار کہ ارے، او سرسہبی ٹی طاقت ارے۔ غلطی، چندی غلطیک مریرہ۔ غلط انگا کاریم نا پارہ سوچنگ، غلط انگا کاریم نا پارہ کہ ارے گام ہرفنگ، یا غلط انگا کاریم نا پارہ کہ ارے کوشست کننگ کہ اسہ مچی اس کننگ، اوکان پد کہ ارے غلط انگا کاریم نا پارہ ہننگ اور غلط انگا کاریم نا کہ ارے بنا کننگ۔ اور دا کاریم تن کہ ارے توننگ، یعنی کہ غلط انگا سوچ آن توننگ، غلط انگا گام آن توننگ، غلط انگا کاریم اٹی بشخ ہلنگ آن تورنگ، یقیناً دا کہ ارے اصل سرسہبی کہ ارے ہندادے کہ نی کس ءِ کہ ارے غلط انگا کاریم آن کہ ارے تورسک، غلط انگا گام آن تورسک، غلط انگا سوچ آن کہ ارے اودے چپ کیس، اسہ جوانو سوچ اس کہ ارے اودے بشخس، جوانو سوچ اس ایتسک۔ داٹی ضروری ہم ہندادے کہ او ہمو ساعتک اور ہمو چاگڑد ءِ پہہ مننگ بھاز ضروری ءِ کہ او غلطی یا غلط انگا گام یا غلط انگا سوچ داتا وجہ انت ءِ کہ او دا پارہ ہننگ اٹی ءِ، وجہ اسکان رسینگنگ، اوکان گڈ کہ ارے گچینی اٹی کہ ارے اودے سرپند کننگ کہ دا غلط انگا گام، دا غلط انگا سوچ کہ ارے کڑمب و تارمئی و کہ ارے اسہ ہندنو جاگہ اس کہ دیکک کہ یقیناً او کڑمب انگا و تارمئی انگا جاگہ غان کہ ارے پیش تمنگ بھاز کہ ارے مشکل مریکک۔ مہربان، جوان انگا سوچ ایہن ہم کہ ارے نن تاریخ ءِ پٹین، تاریخ نا کہ ارے پنہ غاتے نن شننک ہرنک کہ ہرا کہ غلطی کرینو یقیناً کہ ارے اوتا زند اٹی کہ ارے ہمیشہ خرینی مسنے، ہرا اسٹ کہ ارے جوان انگا پارہ بسنے، جوان انگا سوچ ئنا پارہ بسنے، یقیناً اوفتا زند، اوتا نسل، اوتا بروکا نسل کہ ارے گچینی اٹی، زیبداری اٹی، سرسہبی اٹی کہ ارے تینا زند ءِ کہ ارے تیر کننگ اٹی ءُ۔ اسٹ تو مریک کہ انسان آن غلطی اس، غلطی جتاؤ گڑاسے، غلطی اسہ وار آ مریکک، وار آ وار کہ ارے غلطی کننگ یقیناً کہ ارے او غلطی پاننگ پکک، او کہ ارے اسہ سوچ اسے کہ ہمو غلطی انگا کاریم نا پارہ کہ ارے وار وار ہننگ، ہمو غلطی انگا سوچ نا کہ ارے حساب اٹی، وڑ ڈول اٹی کہ ارے مخلوق نا کہ ارے مچی کننگ کہ ای دا گام ءِ ہرفنگ اٹ اٹک، نم کنے انت پارے؟ یقیناً اونا کوشست ہندا مریک کہ ہرا لوز آتے ای بننگ خواوہ، او لوز آتے کہ ارے کنے دا مہربانک، دا سنگت آک کہ ہرا کہ جی ہمونا مہربان مریرہ کہ کنے مہربان مریر کہ دا کنے پار کہ دا جوانو گام اسے، دا جوانو سوچ اسے۔ مہربان، چنکو مثال اسے تیوہ، اگر جاگہ اس کہ ارے درخت اس خلوک ءِ، حکومت نن کہ درخت اس خلکونے، ہندا درخت ءِ کہ ارے ای کاوک اینو کہ ارے پرغفتے، کشفتے، ماس آن کشفتے، حکومت ولدا بریکک اسہ درخت اس خلیکک، ای ہمودے ہم پرغوک، ہمودے ہم ای کشوک، اسہ وار ولدا کہ ارے ہندا کوشست کیو کہ پین ہرا جاگہ غا ارے ای ایتے ہم کشوک، تو یقیناً دا کہ ارے کنا غلط انگا سوچ ءِ، دا کہ ارے غلط انگا گام ءِ کہ ای ہندا سرپند کیوہ کہ او کنا انت اس کائک، داٹی تو حکومت نا پیسہ کہ ارے خرچ مسنے، ای پرغفتے اوڑتون پیسہ بھاز ءِ، ای پرغو بٹفتے، ہشفتے، داٹی کہ ارے انت ہچو نقصان اس افک۔ داٹی بھاز بھلو نقصان سے۔ درخت کہ ارے، درخت خلنگ صدقہ جاریہ ءِ۔ اوکا پد دا درخت کہ ارے ننا چاگڑد ءِ جوان کیکک۔ دا درخت کہ ارے بھلن مریکک۔ ہندا درخت آ چک آک، سیداک، حیوانک کہ ارے تولرہ اور ہندا یقیناً کہ ارے درخت ءِ، دا درخت نا سیخا ٹی اسہ دے اس کہ ارے یقیناً نن و نم ہم کہ ارے ساہ ہلنگ نا کوشست ءِ کینہ، زرس کہ ارے درخت نا کہ ارے گورا کہ ارے جوکہ کننگ نا کوشست ءِ کینہ، تو درخت نا کہ ارے اخہ بھلو اہمیت اسے۔ اگہ کس اس کہ ارے او بندغ ءِ تورکک کہ دانا دا فائدہ ءُ، نی پرغنگ اٹ اس تے، نی ہندا سرپند کننگ اٹ اس کہ مرے حکومت نا پیسہ ءِ نہ، اے حکومت نا پیسہ غاک ہم کہ ارے ننا پیسہ غاکنو، اور دا درخت خلوکے نن کن خلوکے، ننا فائدہ کن خلوکے۔ یقیناً اے غلط انگا سوچ ءِ، جوان انگا سوچ ئنا پارہ اتنگ، دا اسہ کہ ارے بھاز بھلو سرسہبی اسے۔ اور اوڑتون اوار ہندن نن ہرن کہ چندی جاگہ غاتا اسپتال آتان کہ ارے گلہ مریکک کہ اسپتال آتیٹی دارو ملپک، اسپتال آتا داروک کہ ارے پیشن بغا مریرہ۔ اللہ چاہک کہ اگر کس اس کہ ارے دا الزام ءِ خلیکک یا کہ ارے او جاگہ نا جاگہ سے کہ ارے خنانے یا است ہسونی مسنے، اگہ او ہنداخس سوچے کہ دا سرکار مون ایتک تہ مخلوق کن مون ایتک تہ، عام آ مخلوق کن مون ایتک تہ، غریب اتکن، مسکین اتکن کہ ارے مون ایتک تہ، دا اوفتا دارو درمان، اوفتا کہ ارے دارو کو اوفت کن بریرہ۔ اگہ کس اس اودے پائے کہ نی دادے نیمہ قیمت کہ ارے سرکار نا گڑا ءِ، اگہ نی جاگہ سے کہ ارے بغا کننگ نا کوشست کننگ اٹس تو نی تینا یعنی کہ سرکار نا ہرا کہ زیبدار انگا سوچ ءِ، دانا مقصد دادے کہ نی اوڑتون اتفاق کننگ افیس، نی غلط کننگ اٹس، نی پین کس ئنا حق ءِ خلنگ اٹس، حق مر مر آن بریرہ، او ہندا امیت ٹی بریرہ کہ سرکار آن ننے کہ ارے علاج مریک، ننے دارو ملکک، ہلاکہ پگہ دا گڑاک کہ ارے بغا مریرہ۔ تو دا سوچ ہم کہ ارے اسہ غلطو سوچ اسے، اور دا سوچ آن کہ ارے توننگ یقیناً کہ ارے اسہ بھاز بھلو کہ ارے سرسہبی سے۔ اللہ پاک ننے و نمے توفیق عطا فرمائفے کہ گچین سوچن، گچینو گام ہرفن، گچینو کاریم کین، تاکہ رب پاک نا مخلوق کن آسانی ودی مرے، داخہ کہ مشکل۔